بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، کلیات شاکر سے ایک غزل پیش خدمت ہے۔ بڑی مشہور غزل ہے شاکر کی۔ شاکر کہتے ہیں، توں محنت کر تے محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ توں محنت کر تے محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ توں ݙیوا ٻال کے رکھ چا، ہوا ڄاݨے خدا ڄاݨے۔ خزاں دا خوف تاں مالی کوں بزدل کر نہیں سڳدا۔ خزاں دا خوف تاں مالی کوں بزدل کر نہیں سڳدا۔ چمن آباد رکھ، باد صبا ڄاݨے خدا ڄاݨے۔ اے مریض عشق خود کوں کر دوا دل دی سمجھ دلبر۔ مریض عشق خود کوں کر دوا دل دی سمجھ دلبر۔ مرض ڄاݨے، دوا ڄاݨے، شفا ڄاݨے، خدا ڄاݨے۔ جے مر کے زندگی چاہندیں، فقیری ٹوٹکا سݨ گھن۔ جے مر کے زندگی چاہندیں، فقیری ٹوٹکا سݨ گھن۔ وفا دے وچ فنا تھی ونڄ، بقا ڄاݨے خدا ڄاݨے۔ اے پوری تھیوے نہ تھیوے، مگر بیکار نئیں ویندی۔ اے پوری تھیوے نہ تھیوے، مگر بیکار نئیں ویندی۔ دعا شاکر توں منگی رکھ، دعا ڄاݨے خدا ڄاݨے۔ ایک اور غزل شاکر کی سماعت فرمائیے کہ تھی ڳیا جو کھوکھلا ایمان مسلمان دا، تھی ڳیا جو کھوکھلا ایمان مسلمان دا، ساتھ ݙیوݨ چھوڑ ڳئے رحمان مسلمان دا۔ بے ضمیری دی بلا غیرت دا ٻوٹا چا ڳئی، نت کرے انسانیت ارمان مسلمان دا۔ ݙے ڳیا ہے خود ساختہ انجیل مسلمان کوں، چا ڳیا انگریز ہے قرآن مسلمان دا۔ تے خانہ کعبہ دی کمائی وی غیر مسلم کھا ڳیا، ہتھوں محسن بݨ ڳیا بے ایمان مسلمان دا، ہتھوں محسن بݨ ڳیا بے ایمان مسلمان دا۔ جئیں کیتے پیارے نبی رو رو دعائیں منگدے رہے، بݨ ڳیا ہے پیشوا شیطان مسلمان دا۔ تے آخرت دا تھی ڳیا الٹا نظام اڄ دوستو، منتظر ہے دوزخی دربان مسلمان دا۔ اے عمل دا ہے نتیجہ، کہیں دا شاکر کیا قصور۔ اے عمل دا ہے نتیجہ، کہیں دا شاکر کیا قصور۔ کافراں دا ہے خدا بھگوان مسلمان دا۔ تے ہک ٻئی غزل، بڑی مشہور غزل ہے شاکر دی۔ شاکر آکھدن، خدایا خود حفاظت کر، تیݙا فرمان وکدا پئے۔ خدایا خود حفاظت کر، تیݙا فرمان وکدا پئے۔ کتھائیں اے دین دا سودا، کتھائیں ایمان وکدا پئے۔ کتھائیں ملاں دی ہٹی تے، کتھائیں پیراں دے شوکیس اچ۔ میݙا ایمان بدلیا نئیں، مگر قرآن وکدا پئے۔ میݙا ایمان بدلیا نئیں، مگر قرآن وکدا پئے۔ اتھاں لیڈر وپاری ہن، سیاست کارخانہ ہے۔ اتھاں لیڈر وپاری ہن، سیاست کارخانہ ہے۔ اتھاں ممبر وکاؤ مال ہن، اتھاں ایوان وکدا پئے۔ تے میݙے ملک اچ خدا ڈالر، میݙے ملک اچ نبی پیسہ، میݙے ملک اچ خدا ڈالر، میݙے ملک اچ نبی پیسہ۔ اتھاں ایمل نہ کوئی آوے، اتھاں مہمان وکدا پئے۔ نی ساہندا کئی وساہ شاکر، ولا وی کیوں خدا ڄاݨے۔ نی ساہندا کوئی وساہ شاکر، ولا وی کیوں خدا ڄاݨے۔ ترقی دی ہوس دے وچ ہر ہک انسان وکدا پئے۔ تے جناب، اے سݨ کے ݙسیسو کہ شاکر دا کلام کیویں لڳا ہے۔ تے انشاءاللہ ٻیا کلام وی تہاݙے واسطے پیش کریندا رہساں۔ سلامت رہو، آباد رہو۔